تو شتے سیلاب جاری، لیلا، اچھا، نوں چوش بکن، ما گوشتگ سجیں شپا ہمدا نندا گوازیناں، کہ 10 سال شعر وانی ہے۔ آ کہ من گوشی و ناچ بڑا ہے۔ بولا، تو شعر پڑھ نالے۔ اگر تو بھی بیلڑے ہو رہے۔ قرآن بیڑو آتا ہے تو خام کا بیڑے پڑھنا مت۔ یا شعر پڑھ نا۔ داد صاحب، من واٹس ایپ ءُ فیس بک ءَ وتی کہانی ءَ چاراں، ضروری شعر مئے در کیت ہیں۔ نوں نا، مطلب ایشی کہ ہما شعر منا کہ چیز یاد نہیں بنا، بری بنا منا زینت ایشی کہ ہما کہ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکی۔ چو منا دلا باز یاد بی کہ بلے اے انچیں وقتے کہ من 986 ءَ منا سرکار ءَ آفر دات کہ تو کجام محکمہ ءَ کار کنے، پولیس ءَ، ہاربر ءَ؟ من گوشت برو کوئٹہ ءَ رساں، نوں فیصلہ کناں۔ ما واجہ سردار دودا صاحب ءِ باز منتوار آں کہ آئی ءَ بہ موبائل ءَ منی شعر ءَ، سردار دودا صاحب تئی باز منتوار آں کہ دل تلوسی پہ محرمیں ترانے ءَ، دل تلوسی پہ محرمیں یک ترانے ءَ، من کپتگاں جند ءِ تہا زندانے ءَ۔ دل تلوسی پہ محرمیں یک ترانے ءَ، من کپتگاں جند ءِ تہا زندانے ءَ۔ امروز ءِ بے درمانیں دمکانی تہا، داں چنت روچا ویل من درمانی ءَ، و بلکیں گزوکے جند ءِ راہ ءَ رد کپی۔ داد صاحب، بلکیں گزوکے جند ءِ راہ ءَ رد کپی، اے چم پہ راہ ءَ راہگوزی مہمانی ءَ۔ بلکیں گزوکے جند ءِ راہ ءَ رد کپی، اے چم پہ راہ ءَ راہگوزی مہمانی ءَ۔ وائے گنوکی، وائے مہر ءِ نام، وائے گنوکی، وائے گنوکی مہر ءِ نام ءَ باوریں۔ وائے گنوکی مہر ءِ نام ءَ باوریں، ما سیت وتی داتے تو تاوانی ءَ۔ چون برزا چہ کائے، چونکہ اے شعر ءِ ہستے وزن یا اوزان، ایشی کہ ترکیب یا ایشی قوافہ کمو چو بلوچی انگ یا آہنگ تہا نہ کہ دل تلوسی پہ محرم یک ترانے ءَ۔ اے ہستے ہندی کلاسیکل ہستے، ہما کہ آئی توکا، مطلب، اے سب سلام کنتا، ہمیشہ یہ کچھ مطلب کہ کبیر، کبیر۔ اے کبیر، کبیر ہستے، کبیر ہستے، کبیر ہے، اے ہمائی ہستے باریں کہ اوپر اوپر پھول کھلے ہیں، بھیتر بھیتر آگ۔ اوپر اوپر پھول کھلے ہیں، بھیتر بھیتر آگ، بھاگ رے پنچھی بھاگ، کرم سے بھاگ رے پنچھی بھاگ۔ اے یعنی کبیر فارم ہوتا، من اس کو قسم کہ آئی گیگانی کرنے گیا۔ دل تلوسی پہ محرم یک ترانے ءَ۔ من کپتگاں جند ءِ تہا زندان۔ امروز بے درمانیں دمکانی تہا، تاں چنت روچ اے ویل پہ درمانی ءَ، بلکیں گزوکے جند ءِ راہ ءَ رد کپاں۔ ما چم پہ راہیں رہگوزی مہمانے ءَ، وائے گنوکی مہر ءِ نام ءَ باوریں، ما سیت وتی دات ات پہ تاوانے ءَ، تو قاضی مروچاں اش تواراں کپتگے۔ قاضی مروچاں اش تواراں کپتگے، زی تو مرگا بوتگے پہ شانے ءَ۔ اے منی پلو زور زبردستی کنگ ءَ۔ ہما کہ بنیادی، یعنی بنداتی شاعری دور ایں۔ ادا انچیں مردم ہم نشتگاں کہ اے آر داد صاحب ءِ کہ منی استاد ءَ، منی پیشوا ءَ، بلے چہ منا عمر ءَ کستر ءَ، اے کرم صاحب توکاں، خاص کر مئے دیوان توکا واجہ منیر مومن صاحب ءِ کمی ءَ باز محسوس کنگ ءَ۔ بلے آئی کمی ءَ را امیر دوست صاحب، منیر مومن ءَ شما درستاں پورا کتا۔ من لاکھ مکن جیرا بندی۔ نوں، نہ، آواں، آئی کہ نا، رئیس امری ءَ گوشتگ کہ قدردانی کی یہاں پر شرط بس ایک موت ہے۔ ما اے زمانگ ءَ کہ ما اردو کالج ءَ وانگ ءَ اتاں تو واجہ رئیس امروہی آئی جنگ ءَ است متواتر یک شعر لکھتا چار بندے۔ تو مرچی باندی انور شعور لکھی، منی خیال داد صاحب صحیح۔ تو ما داد صاحب اور ڈاکٹر صاحب گوشن کہ واسطہ مارا یہ گوشن کہ کور و گیاب و کلگ کوہ دمن بہاباں۔ کور و اے منی ہما بنداتی کہ من پربند شروع کتگا، اے ہما دور ایں کہ من غلام فاروق صاحب آرا آئی کہ لبزاں گشتا، یا پدا مولوی صاحب نبی سوگے ات، یا منی پیرک عبدالرحیم کہ کور و گیاب و کلگ کوہ دمن بہاباں، جائے تمن بہاباں، جائے وطن بہاباں، سوداگراں جہان ہر چیز نیاد بستہ، سوداگراں جہان ہر چیز نیاد بستہ، براتانی غیرت و ننگ، مردانی جن بہاباں۔ او تو پہ گلابی پلے ارساں مریچ بلبل۔ تو پہ گلابی پلے ارساں مریچ بلبل، بنی آدمانی شہرا پریں چمن بہاباں۔ چہ دور گردشا اے دنیا رسم ٹہتا، جونا دینت قبرا کوہنیں کفن بہاباں۔